اے سݨ نقصان پتھراں دے۔ نہ غمگین پڑھیا کر، اے ݙے عنوان پتھراں دے۔ عصمت صاحب کہ اخیر نوں رت روا ݙیندن۔ اے سݨ نقصان پتھراں دے، نہ غمگین پڑھیا کر، اے ݙے عنوان پتھراں دے۔ شام صاحب کہ کملا توں ݙکھیندا ہیں میکوں پہاڑ پتھراں دے، میں تیکوں ݙکھیندا ہاں اتھائیں انسان پتھراں دے۔ بسم اللہ، کہ میں تیکوں ݙکھیندا ہاں اتھائیں انسان پتھراں دے۔ نصیر بھائی، حکیم صاحب دا ٻہوں ݙاڈھا حکم ہے کہ میکوں رسوا محبت دے نظارے یاد ٻہوں آندن۔ منافع ڄاݨ کے چہن خسارے یاد ٻہوں آندن۔ اشارے کر کے آہدا ہئی او ٻالاں کوں پتھر مارو، پتھر غمگین بھل ڳئے ہن، اشارے یاد ٻہوں آندن۔ پتھر غمگین، شیر زمان شیر صاحب، کہ میکوں رسوا محبت دے نظارے یاد ٻہوں آندن۔ میکوں رسوا محبت دے نظارے یاد ٻہوں آندن۔ منافع ڄاݨ کے چہن خسارے یاد ٻہوں آندن۔ ماسٹر صاحب کہ اشارے کر کے آہدا ہا او ٻالاں کوں پتھر مارو، پتھر غمگین بھل ڳئے ہن، اشارے یاد ٻہوں آندن۔ ہک ساجن غزل ہے کہ ہے، میں سبق سمجھ کے سݨینا کہ عصمت صاحب، شوکت صاحب، کہ انا دے ہتھوں وڳڑدے رہ ویسوں، انا دے ہتھوں وڳڑدے رہ ویسوں، نکھڑدے پئے ہیں نکھڑدے رہ ویسوں۔ کہ اے وی پتہ ہے ساݙی نہ بݨسی، اے وی پتہ ہے نکھڑدے رہ، اے وی پتہ ہے لڑدے رہ ویسوں۔ کہ اسار جتنے جفا دے کوٹھے توں، ساجن صاحب، اسار جتنے جفا دے کوٹھے توں، وفا دی پوڑی تے چڑھدے رہ ویسوں۔ ویندا پیئیں تاں فی امان اللہ، اے نہ سمجھیں جو رڑدے رہ ویسوں۔ بسم اللہ۔ نصیر بھائی، ویندا پیئیں تاں فی امان اللہ، اے نہ سمجھیں جو رڑدے رہ ویسوں۔ کہ حق دی ڳالھ ہے تاں غور کر غمگین، اساں حسینی ہیں اڑدے رہ ویسوں۔ بسم اللہ۔ ساݙے محبتاں دی۔